باب ما جاء في مواجهة الجنوب والحائط وصورهما. وبه قال حدثنا عباس العنبري ومحمد بن عبد الله قال حدثنا عبد الرحمن الميدي قال حدثنا معاوية بن صالح عن علاء بن حارث الحرام بن معاوية عن عمه عبد الله بن صادق رضي الله عنه قال سألت النبي صلى الله عليه وسلم عن مواجهة العاجزين فقال واجهنا وفي الباب عن عائشة. هل يجب في الامر بالمعروف منع باليد بالکل او په خپل انداز کې لکه دوی له خلاص نه مور دا دوی نه سپېړې سي نه دي چې بلا دوی د لاسو کارو جو بیا مونږ نه کینو بلا سیوا نو دا لاره په یاد نه چې خان بابا نه سپېړو نه امر ته جوړ نه کی خپل انداز کې کړه بلا سمول چې چا وست لاس دوی او چې د لاس نه فتنه نه جوړيږي پجما فتنه جوړيږي لکه بیا دا ظلم معنا بعد میں کہ حد کہاں سے طے ہے بعض لوگ غسل کے بعد ایمان کو فصل اور فیس بک پہ پورا دماغ میں بنا ہے یقول امیر ہم کو سابق امیر کا خبر پڑے رسول بس باب ما جاء في مواكله الجنوب والحائض مواكله مفاعله جنوب ترى ولا حاجه उसतिर में वाले पर जो हमारे इंसान मसलिम की जो फकदम की वल हाइद तगरन के हाइदा और बहुत अंदर हाइदे के नाम पे सा हाइदे से रोटे है योजे वो असर इसके इस पर ना निकला वसूल हेमा और जुड़ा हाइदे और जो ना पे सा पे नहीं आस्था तब बिल्कुल जायज नहीं यहूदिया और मुकम्मल बाइकाट का द हाइदे और ना से सेना जोड़े पे वसरना बोला जुड़ा पे नहीं इस्तेमाल बोला लास्ट पे वसरना में लागू मज़ाया पे बिल्कुल न बोला और मुशरिकीन वो सरदा से मन बोला कतवाले रची ए बोला बोले हमारे गाय तब चल सो और शादी को किसी माहौल ले जाए बस ये सही है हम बड़े मौलाना تسكان سبلاغان دا حدیث قدر مقدر کې نشتا تاسو څه خلک څنګه په دې تاسو ماشومان یې کانه یې سبلاغان یې دایما زه ګیان سره بیا شاته هغه ما ورولې تاسو د خدای د قهر نه یریږئ تاسو په زړه کې د پیغمبر مینا نشتا نو خبره زده تاسو ته دې مو وایي سببونه نو څومره تاسو ته ساره راځي شو په روم ته مې وې په روم ته بیا لګیای اصل په خدای په جون کې مې دا ډول طالبان ته دلیل کې کتاب دا پوری نه کښه کوه کښه ټول متوجي خبر اس کا بل کا تاسو والله که تصدق اور کما جون کې لا دلیل کتاب تاسو څه باندې درګیا تاسو په لوري د پیغمبر قدر نشته د پیغمبر د ما پرې ما پتن درو د ما قدر ما پرې د ما دم کوي دا لیکن د خدای د رسول لحاظ کو کې ظالمان د خدای د پیغمبر د حدیث نه حیا لګاو الله د فرشتو نه لګا حیا کې ظالمان څنګه په خبره کوي بارو دې بار انده کا ولا نو نو شي چې د بیا خبره د مثبت باندې په ملاقات دي نو د خلکو تصور دین باوسه دا یم د تزمن شي شو یو خبره درې د مقرره کوم دا خبره کوي زما توجه خراب کې طالب خدای ولې نه خیره زما توجه خراب کې د نور طالبانو توجه خراب ته محمد فرض نور طالبانو ولې د طبيعت خراب دي د نور توجه خراب خدای خاطر وکړي د رسول الله د مبارک او حدیث له حاضر کې سبق وکړي خدای ته وګوره خبرې مکه سبحان الله تاسو انسان اصلا په خدای انسان هو حیوان بدنه بتای حیوان د کیما دا ټول شي مخامخ مختلف شي حیوانات نه سبحان الله حیا ما نه کوي پر پتن درونه ما هو د خدای نه حیا وکړي پیغمبر نه حیا وکړي حدیث نه حیا وکړي سبحان الله ته نه پېږم چې پتا څه چلا تاسو ته خو هغه چې موږ کوم لا کابل کا په تاسو درو طالبانو سره ګډ کې خارج کړو باو ما
في مواكلة الجنوب نماوي يهوديان ومكمل بيكار مشركان وفحيد وفحيفان کی جماع مصر بيكار کسے کیا سبے کول نو شریعت ہوئی کہ نا جماع ممنوع دا او حرام دا او اکا وصر کول شئی آئی دے سا جوٹے پاکا اس خبر پاکی نفتا ولے پاکا حدث دے کرنا نجاست ہونے دے اور مدینہ جسدہ نو علینا بطان ساتھ ونو پاکی سر نشتا او جودا لحائد بالكل باطل عباس عنبري بصري ثقة حافظ محمد بن عبد الأعلى سمعاني بصري ثقة قال الوروي حدثنا عبد الرحمن بن مهدي يريدي معاوية بن صالح يريدي ثقة علاء بن حارث يريدي ثقة حرام بن معاوية خدرجي أنصاري خدرج قبيلة الأنصار عن عمه عبد الله بن سعد صحابي عبد الله بن سعد قال سألت ما سؤال بدأ النبي الكريم صلى الله عليه وسلم مواكلة ده هاي مواكلة سر بايو مفعلة ده أي سر قرآن وما سر لا شيء بسر لين ده يوم الجوتا استعمالي ولا يوم الجوتا ده يوم بدورة ده أي لا استعي دورة دي شوكاي دمان بلا استعي كاسا كيران كده من دكاولا أو يوم ده أكثر ده شرب بكاو أكثر سر بيشرب حماخارة دي شرب كيران ده مين ندوس زمان لسكي فقال واكلها هذا باب مفاعله امر دي واكل يواكل مواكله واكل كزارب ضرب يضارب مضاربه امر تضارب دي واكل يواكل مواكله امر تواكل دي ولا وصل فذلك سمع المشوار ولا فاك يوبه فاك اكل شرب وسجايد وفي الباب عن عائشه ومسلم نسائي بن ماجه مسلم نسائي بن ماجه او انس ومسلم وابو داود كريم وربس اشاره قال ابو عيسى حديث عبد الله بن صالح رضي الله عنه حديث حسن قريب الله بن حارث حرام بن معاويه نقل گئی الله بمتفرد थे الله ابن حارث مخکې شو الله ابن حارث وما يستقر به ابي متفرد थे شابه وهو قول عبد لم يروا بواكلة الحائز بأسا وقت فرقص في ذلك بعض قدر بعض هغه کې تفصیل ډیر شوی دی چې صرف احمد بن اسحاق کوئی بلا خزه دا او دس او دا غسل ما بقيه باندې مکروه تحریم لري اته او جماهیر وتجاهل وي ها باب ما جاء في الحائز تناول الشيء جمعت نه وشيره مولانا سفيان ساده پدې اتفاق د علماء دي حائضه نافسه جنوب جمعت داخله الحرام جنوب حائضه نافسه جمعه داخله سری حرام دي په دې ټول علماء کې اختلاف صرف دومره دا چې امام شافعي رحمت الله علیه وایي چې جنوب جمعه داخلي دي چې على جهه المرور سموي حائضه نافسه جنوب په دې اتفاق د جمعه داخلي سری حرام درې وړه صرف جنوب کې اختلاف ته مرور چې په جمعه ته لا یوګي مقصود دخول نه قصد په جمعه ته لري مقصد دی نو هغه دلیل کې هغه آیت وایي یا ایها الذین آمنوا لا تقربوا الصلاة وانتم سکارى الا وحتى تعلموا ما تقولون ولا جنبا الا عابر السبيل ما غدا الصلاة مواضع الصلاة لا تقربوا الصلاة جمعة مواضع الصلاة أنتم سكارى في نشانه الجمعة حتى تعلموا ما تقولون ولا جنبا أو جنبكم جمعة نلي إلا عابر سبيل مگر كفلا هكيري هذا معنى أو ما سبيل ما ويكي الجمعة نلي مراد منذ مراد شاري بدون تبورا لا صحابه شراب سكريو او امام سيد او شراب حلال او دا آيات ويكي لا أعبد ما تعبدون وأعبد ما تعبدون يعني نزول يقول جماعة تدري مراسة مراد منذ لا تقربوا الصلاة منذ مكبه وأنتم سكارى حتى أنا كبه تعلموا ما تقولون ولا جنوبا منذ مكبه جنوب إلا عابر سبيل مگر كمسافر يوزي كمسافر دي وبنشتا مسافر أكثر وبني یا یو ځای کې مسافر دی او ته جوړم شوې کله به د ټول خلک در باندې شک کوي دا ولې دی لاندې د زمانو ټول سره سلام ده که څه چل دی نو خیر دې دغه وخت په دې مو دا یو ځای کې مسافر ګرمي ونیشتا او ډېر سخت یخني ده دا نه جوړتیا یې ده نو موږ صلات نه صلات نو مال او صلات نه سلو نو سمې وې مولانا صاحب
समय हुई क्या बसे छे जोनो फायदा नाफिसा जुमाता निशिदा खेले और ता पंदुर लनवार के भी भाई उसने कसम पड़े थे कोर तबला दाखिल लेगा मां और देख बार के नास्ता पे वरदन नकला नहाने से बाउट के लिए तदुखुल न या बार के नास्ता ला से वरदन नकला और के लिए तदुखुल न हुई लो सर शाबाश وبه قال حدثنا قتيبة قال حدثنا عبد بن حميد عن بشار ثابت بن عبيد عن قاسم بن محمد قال قالت عائشة رضي الله عنها وعنهم قال لي رسول الله صلى الله عليه وسلم ناولني الخمرة من المسجد قالت قلت إني حائض قال إن حيضتك ليست بيدك وفي الباب عن ابن عمر وأبي هريرة رضي الله عنه سيد بغدادي الشرعي عبيدة بن حميد يتحزاوي عبيدة بن حميد حزاوي صدوق ربما يخطئه حافظ وين يصدوق ربما يخطئه أمر علماء والثقة أعمش بن ثابت بن عبيد كوفي ثقة قاسم بن محمد بن أبي بكر قال قلت ما سوي قالت عائشة قال لي رسول بناوليني ما راك الخمرة مصلاة خمرة ولي مصلية وي حسبي غد كده من المسجد جاسر متعلق دي نو جماهير وي وإذا متعلق دي دا خمرة سا جاسر متعلق دي ما راك مصلاة الجمعة ما راك مصلاة الجمعة نراك ناوليني من المسجد من المسجد ناوليني كل متعلق Jumat neraka. Peygamber mübarek musala Jumat ke waktu ini kan? Jangan tu. Peygamber mübarek musala kam neraka? Jumat ke. Nukal dari Rasul Sallallahu Alaihi Wasallam neraka al-khumrat al-musala. Amin al-dacca boleh nabi ini sama talib tu. Jumat ada Jumat neraka. Dari munasabat dabar. Tanawul ada syida Jumat. Jadi mutadir riyad ni bila min al-masjid qala qul mutalib. قال لي رسول الله من المسجد قال لي رسول الله أنا بجمعة پیغمبر عمر الجمعة ناوات راغل إنا بنيني الخبرة المسرة على كم مناسبة لنا لك مناسبة ذات الجمعة نشيرة أبو تقول نواري على كم خبر بيش وجانا قال لي من المسجد قال عياد المالكي وجاسر مطالب قال قولي قال أفر ما إلمات رسول الله صلى الله عليه وسلم الجمعة لا تغفر ما awal dari kita ini pertama salah ada munasabat lagi tapi ada munasabat pun double kan wahai kita Jumat na korne waktu Jumat ulang pada nanti kan nujai show no pada Jumat nerari no umlah pada nanti no jai show kalau pun ini haid kalau ini haid tak kira sekian ini sama tidak ini tidak Madina sama juga soal sejumlah belas pada nanti haid dan bisa belas pada nanti Jumat arwanita udah sini gimana patau lagi boleh pak segala boleh apa boleh دم جماعي مشروع ففي الباب او خلينا خدمتنا لغايه دم جماعي مشروع بل فمسلم مسقى والارض ثابت ابن عمر بن مستدر احمد كريم ابو هريره بن سعيد كريم بس وذيك موسى وحديث دخل اني حديث رسول الله وقال رسول الله صلى الله عليه وسلم اني لا احل المسجد لحائض ولا جنوب سمعوا ايه اني لا احل المسجد لحائض ولا جنوب يوم البيرة روايه إني لا أحل المسجد للحائض هذا مطلق دي جمهور pakai kayak gitu apa haid bayna bisa diastau berbahasa قال أبو عيسى حديث عائشة رضي الله عنها عمر بن مستدر أحمد كده أو أبو هريرة بن سعيد كده قال أبو عيسى حديث عائشة رضي الله عنها حديث حسن صحيح وقوله مدان الأنبياء وبينهم اختلافا في ذلك بأن لا بأس أن تتناول الحائض شيئا من المسجد أو ما جاء في كراهية إتيان الحائض إتيان الحائض إتيان جماعة مراد حائض سنة جماعة أو جماعة boleh mana وما يوجد كراهية فترجمة الباب بذكر بمعنى الوبيل فكان حرام من ذاته جاء كراهية معنى الوبيل orang syirik ialah yang lebih beres zikir kerja. Mata orang lebih beres zikir kerja. Wala taqtulu awladakum khashyata ya wala taqtulu an-nafsa allati harrama Allahu illa bil haqq. Ya rusul sawiya laka. Wala taqrabu az-zina. Nam dibagi. Wa ya rusul radhi la tamshi fil ardi marahan. Ulka baik ni kana. Wa ya sawi akhirnya. Saat taqrabu mal al-yatim berkira-kira और मेरे रसूल अल्लाह से फरमाई कुल्लु उलाइका काना अन्हु मग़रूफा
حسنا كل أولئك كان سيئه عند ربك مكروها. mana lugari tetap mana lugari selama amal ya perbuatan tahrimina perli haram lam irtian najma shwa qala Muhammad ibn Bashar dari Syawid Yahya bin Sa'id al-Qattan lu imam tajrih wa ta'dil Abdul Rahman ibn Mahdi lu imam tajrih wa ta'dil Bahl ibn Asad al-Albi wa Banu al-Am qabili Basri Banu al-Am qabili Basri atau Syekh قالوا روى يحيى وعبد الرحمن وبهز حدثنا حماد بن سلمة الكرخي حافظ الرجلي عن حكيم الاسرم بصري حافظ فيه لين غير حافظ به فاكثر علماء ثقات عن ابي تميمه وجميع ثقات ابو تميمه وجميع ذا ثقات الرجلي نمي طريق ابن مجالد رسل الترمذي كده طريق ابن مجالد ثقات عن ابي هريره رضي الله تعالى عنه Nabi Sallam kala فرمان من أتى حائلا جماعة लेकिन ये अल्फाज इस्तेमाल है क्या ना ये तो बड़ा है हाय देता अब हम तो हाय दे के नाम पे संवाद जरा और इमरा अरदान यारा रशद तफी दोहरे हां बदोहर दसा जिकरा लिवाता देव और काहिना या काहिन तराही फकत कफरा बिमा उनजिला अला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम वो रसूल बड़े इत्तेफाक हाय दे तरजमा हराम नस कुरान के साबित और वो अदन पाक तज़िलुन निसाअ और माविलु जिनवबी हुई तसो के मुस्तहिल काफिर है क्या दे देगा मादा तस्वीर मैदा हराम कतई होते वो हुर्मत इम्तिहान है गैर वाले के हदिला तड़े पे काफिर के गिना सदे तफदुर के वजह इजमाला के खले तरह लिवात हराम है हिदायत तब्दीलाई वला फर्ज है हल्की लगना तावीलात पर जिनको को बता देना भाई उधर तक ये रसा भाई इब्न उमर का जवाब आया रिवायत मा इब्राहिम इब्न उमर का जा कायदे तहवल रुकना बिल्कुल बिल्कुल दस कुरान के साथ में तबईना थे तो ये देखा फातु हसबुम अन्ना शितुम वमाना लजा सरदे كيف مجانا حرف بقرينا بڑے دو پر موضوع فرض نو یا بتا بیٹے ابن عمر رجوع کړیدا لیکن دا خبر ټیکنا نه قائل وره گو طبرانی موجب میں استاد کی حدیث دے او بت وحاوی کے دے کون سا ابن عمر نے یہ سڑی تک پوس کو ان نشتری الجواریا فنحمل تحمیلا قد واسا إننا نشتري الجواري ابن عمر نتقول كمولد أقل فنحمل تحميلا هم تحميز كوفات سر نحمل قال وما التحميد ابن عمر في التحميز سجل والإتيان في دبرها قال أف أف أو يفعله امرأة أو يفعله رجل مسلم أو مؤمن اوف मुसलमान बंदा अदा कर दे तबरानी मौजे में उसर के सहाबी की इन्ना नशतरी अलजवारिय फनुहम्मिदु तहमीदान तो قال ابن عمر رضي الله عنه تحميد سجده قال الاتيان في دبرها قال اوف فورا اوف او يفعل ذلك مؤمن فذا نسبت رسول ابن عمر او काहिन या काहिन तराशी काहिन नमरा ताकि मुस्तaqbil कब्र न और गई औस्ताफ यकीन जिला इसहाक कोई न फकत कफरा काफिर शो सरका अول काफिर शो रसूल के मुस्तहिल महमूल ले वमा तقوي कि हायने मुस्तहिल त मुकाफिर न है अगर काहिन तो त मुस्तहिल न है हम महमूल को बचा बजर हो बदश या ना शुक्री कुरान दे दे ना माना करे तो बिया मराते और पसीजा तो हदीस अदा मसले मालूम है कि हाय ने करात الحرام दोहर के रात الحرام दोहर के रात तो मौलाना साहब حرام او काहिन करात الحرام कुछ कचाले वाला तो हुक्म इसलिए तो ऐ मसला सवई बहुक्म दलूती कफाइल और मफरूल दिए ले अगर अदल दे हुक्म दलूती कफाइल के मफरूल भी इसलिए लगा अदल और हम इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैहि हुक्म तादील इमाम से पकी नरमी के नगरी इमाम से कोई कि अब कदा दाखिल है
मजानी के रागले दा देना अब तक बेटा के रागले देने का मजानी के उम्मा से लेकिन शर्त है नो तालीम से के इमाम से वही गौर का इमाम से भी तालीम दारी जोर देवानों को रदा ऐलान दे उधर गन दे उधर या अगर ते उठे जवाब करने और दे तालीम और देखिए इंशाअल्लाह तफसील रुस्तुलादी पर तिरमिजी के ये तादील बिल नफ्स हम समझरी और तादील बिल नफ्स होना पूरे जायज है उन्होंने बदल तक दोहरा हुआ और पसेशा قال ابو عيسى لا نعرف هذا الحديث الا بحديث حديث مگر حديث حكيم اسلمنا حكيم اسلم من القلقوي ده ابو تميمه هجيمنا وما تبي حافظ ابن حجر وجي فيه لين يا لكن وجماهير والتسقاوي او يوم مختار تناشنا بده حافظ ابن حجر وتقريب के वही फी हिलेन और तहजीब के बियाद अबू दाऊद और ابن हिब्बान और नकल कई वीडियो तो से का तहजीब और तहजीब के अन अबी हुरैरा وانما معنى هذا عند اهل المعنى التغليظ يا لك خبر ويا فقط كفر بما انزل بما ما انزل معلوم कि जब कुरान शुक्र या तगलीज शो या कुफरान नेमत शो या अमल का काफिरान शो दा वले تقريبا ولا قوما فقبلوا وقد روي من ولد النبي عليه السلام قال من اتى حائضا فليتصدق بدينار درهم نو کچر کافر کی گنو بیالا کافر صدقہ ہونا قبليږي فلو كان اتيان الحائض كفرا اتيان الحائض كفر لم يؤمر به بالكفاره وضعف محمد هذا الحديث امام بخاري من قبل اسناده بحكيم كمزور وما ذكره ابن حبان امام ابو داود ورتسقوي ابو تميم هجيمي نون طريق بمجالد ثقة والبسيشا فأما جاء في الكفارة في ذلك وبه قال حدثنا علي بن حجر قال حدثنا شعبة كفر पटवारी करो ये गुनाह है तो पैसे लेवार प्रयास गरम लेवार कर नो गुनाह ले पटा शवा और बसेशा قال حدثنا شريك بن حسين بن مسلم عن ابن عباس رضي الله عنهما وعنهما عن النبي صلى الله عليه وسلم في الرجل يقوى على امرأته وهي حائض قال يتصدق بنصف دينار علي ابن حجر ثقة شريك ابن عبد الله يابتر شبر يوم الخناء نخعي كوفيري يا لذا قاضي الكوفيري ما بيتكال الكوفير قاضي في حافظة نقصان ظاهر ليه ما كسري تقلاب حسين ابن عبد الرحمن حافظ وي صدوق سيء الحفظ سمي وي جماعي سيء الحفظ دراجة بدال الغانشو او احمد وتاهم ضعيف وي लेकिन याद आता है यहया इब्न माइन अबू दुरावत सैदा यहया इब्न माइन अबू दुरावत ज़वज وخير الصيح الحفظ جرح مقيدا نمو وتوالى كده ساري كمزور مقسم مولاد ابن عباس عن ابن عباس عن النبي صلى الله عليه وسلم في الرجل فحد الرجل يقع على امرأته كده واقيه فقل بيبي وحالي او حبيبي حائلي وحكم ده حائلي كنا في سبوة او ده وقول جماع مراد قال او فرمائے النبي علیہ السلام يتصدقوا يعني يتصدق خبر معنى الانشاء بنسبة دينار ولله يخفض او صدقة تطفئ غضب الرب صدقة تطفئ غضب الرب كما يطفئ الماء النار صدقة دي ورکی معلومی لك صدقة بوجه ولا دیکھنا تو حدیث ده معلومی کی کہ بحیض و نفاق کی حرام ہے المسائل بس ليه تسمع بميجي شيء كفارة صدقة يبرك وده صدقة حكم سلي ماذا أقول لهم ده لو أحمد بإسحاق وتواجب وين سبر دوي واجب أحمد أو إسحاق وتصوي واجبة أو جماهير كسمر دي ناقي وتا مستحب مصدوم وين أحمد بإسحاق وتواجب وين وإذا خبر كمان هذا إنشاء أحمد بإسحاق وتصوي لك واجب وين अब ऊपर तो सवाल ये लगा जमाहिर के तुम रदी इमाम अबू हनीफा इमाम मालिक इमाम शाफी रहमतुल्लाह अलैह अगीब तसवी ये लगा शबा मुस्तहब अगीब दा मसक्ताई मंसूख लिपा आयत तौबे बांधे यो जवाब मंसूख लिपा आयत तौबे आयत या मसनून दे और दलील ना हुई सरे अगीब वही विरते के निस्बे दीनार दुरुस्त सरदी इذا كان دما احمر فدينار مشتاق بل حدیث کے او کا اسفلی فنسبو دینار نو کفارہ کے دا قلیل او دا کثیر پر نت کے تغییر نہیں
کفاره کې د انواع منځ کې تخیری چې کمرایه ده د جامع ورکه د ډوډۍ ورکه نو د انواع په منځ کې تخیر وي او د لږ او د ډېر په منځ کې نه او د لږ وړي باندې او کسره مې نه ورځي ټول حل نو تخیر د انواع په منځ کې وي صدقه ورکه او روجي نيسي او کمرایه ده او د قلیل کثیر منځ کې دي نو معلومه کې دا یا د آیت د توبې ته منسوخ دی دا په استحباب محمول دی وبه قال حدثنا حسين بن حريث مروزي ثقة فضل بن موسى مروزي ثقة ثابت أبو حمزة سكري أبو حمزة سكري هذا كذا سكري وتولي وهو بين حلاوة كلامه خبر بين الفوق يقول تقرير وبحث كلام بين الفوق عن عبد الكريم بن مالك الجزري عبد الكريم بن مالك جزري ثقة متقن عن مقسم بن مراد بن عباس عن ابن عباس رضي الله تعالى عنهما عن النبي صلى الله عليه وسلم قال إذا كان شبيكا دم دحيل كان إذا من دم دحيسا دما أحمر أسرى فدينار فعليه دينار وإن كان إذا من دم دحيس تراجيري كدم دحيل أسفري فنصف دينار عليه نصف دينار مولانا قرأ زيادة وكسرة خير دي زيادة وكسرة دي لك نو ده قليل وكثير نزل وكفارة تخير دي ثلاثة قال أبو إسحاق حديث كفارة بيتيان ده حديث كتبه عن ابن عباس موقوفا ومرفوعا يعني مرسلا دي موقوفا ومرفوعا دي وهو قول قال العلم به يقول أحمد وإسحاق ماذا وتشافيه ورفوع قولا دي وقال ابن مبارك يستغفر ربه ولا كفارة عليه واجبا بيننا وقد مثل قول مبارك عن بعض التابعين سعيد بن جبير ابراهيم بن هاي جواد يغين مكحولا دي مكحول زهرين دي انسانو مكحولا دي بس دي لك زهرين دي سفيان دي مكحول زهري سفيان مالك ابو حنيفه وشافعي رحمه الله عليه والبس فأما جاء في غسل دم الحيض من الصوم وبه قال حدثنا مولانا اتفاق العلماء دي فنجاسة دم مسفوحة ما بين درهم وغير درهم بوصل أشدار ده سمع بمولانا سر اتفاق العلماء فنجاسة دم نص القرآن أو دما مسفوحا اتفاق العلماء فنجاسة دم مسفوحا بدون كبير نجاسة لا देखिए से इख्तिलाफ देखता सिर्फ दो मरदा چې قدر معفوف پکشتا کې د نجس خدا او بعد د نجس ته په دې د لمنه کم وي دا سوته وي دا بالکل فهمنا نو دا معفوف خیر د نجس نه متیا د نجس دي او چې دا رشاش دي جامو ضرورت د خیر دی گزاره ده نو شافعي سے کوئی قلیل کثیر نو غسل واجب دی سمجھ قلیل کثیر غسل سره واجب دا خدا سمجھ تو بنا دې په وجود پرتا و مسکوه بدون کې ډېر لګما او مونږ یو واپس بیا راځي دا بنا بګین دي او بیا بدل ایمان دی راځي شافعي سے په دې کې پورا صح دی او دا امام احمد درې قول دي څو قول دي درې قول دي درست ذکر کوم د درې قولونو ذکر د احمد ابن حنبل را روان بلکې دا ته ویما یو قول دا چې کف من ملء الكف دا کثیر دی او کم قلیل دی ملء الكف دویم قول یې چې شبر بی شفرین یو لیش او یو لیش یو بالخوا دا کثیر دی او د دې نه کم قلیل دی او دریم قول دا چې د مختلف دی اعتبار دې سوچو کې قلیل او تخکاری کې کثیر وګورئ یو قول دی هغه وی دا هغه صورت باندې محمول دی چې مخکې ورته پته نو بیا به خامخا وي او که مخکې پته دي او مونږ دې پته وکړو او چې مخکې درته پته نو بیا به خامخا وي که نګي کړی د شافعي مرګ وکړه تا مخکې پته نه او وروسته مونږ دې وکړه پته ولګېدله نو که شبر فی شبرین او په یو قول کې اعاده ده تمه الکاف دویم قول دی اعاده ده جاره مختلف به دو پر پسې شاه
وبه قال حدثنا ابن ابي عمر قال حدثنا سفيان لما بريد وقت صبر قدر ديوين ابن ابي عمر يرشمي سفيان ابن عيينة هشام بن عروة عن فاطمة بنت المنذر عن أسماء ابنة أبي بكر الصديق أن امرأة سألتها أسماء فأخبرنا النبي عليه السلام عن الصوم يصيبه الدم من الحيضة. ini kira-kira halu ke halat dipakai atau umum balwa dan windal babakini halat do umum balwa dan windal babaki ni tapos deh faqala Rasulullah sallallahu alaihi wasallam hutti garawa hatta tabi garawa lo tabi yo qars panukan garawa atau hat pabuto mandi garawa ثم قرسيه بالماء يوبوسر فبطو غراوا فلا سنو ثم رشيه للاتفاق رش بمعنى الغسل ثم صلي فيه لما كيلو وفي الباب عن ابي هريره ابو داود نسائي ابن ماجه ابو داود نسائي ابن ماجه ام قيس بنت محسن ابو داود كده قال ابو اسحاق حديث اسماء فغسل دم كحديث حسن صحيح تك وقد اختلف اهل العلم في الدم يكون على الصوم ويصلي فيه قبل ان يغسله فقال بعض اهل العلم التابعين اذا كان الدم مقدار الدرهم ورخاء ولم يغسله وصلى فيه اعاد الصلاه مقدار الدرهم كثير شو نعم بيكوا مقدار الدرهم سجو كثير لكن كم قليل خير كم كده وصل منظم نویندل مستحب دی کلمون قوم کرنے عادل مجلسا دا امام سے قول دی او دا کوفی دا فقها دا مختار الکتا میں پیکا دا امام سے قول دی او دا جا مختار دی نو دے کے درہم قلیل شکر کثیر مناسب ہے کثیر درہم سے کیا لگا جبلی قلیل شکر کثیر نداکار نشاط جبلی دوے جبلی قليل لك كثيرا كلنا قوانا كلنا قوا طالبان دي كده بيعرفوا بكيكي كده بچو دي لك بچو دخل بوسيك كان لك هبنا شيء بچو دخل بوسيك وغير مسنا شيء ما كده لو درهم سكي جو على قوايا كثير شو ها لا يقول لا تكوفي فقهاء دا مختار كده وقال بعضهم دوغرا بعض علماء سوي اذا كان الدم اكثر من قدر الدرهم اعاده الدرهم زياده اعاده بقي درهم سے جو سو قليل اي خدايا وقت قول سمال بيد الدرهم كثير الدرهم كم معقوله هذا كوفي فقهاء وهذا وضد سوي درهم قليل دے درهم نہ زیاد کثیر دے دا امام سے مشہور قول دے دا مالک قول دے دا امام سے مشہور قول دے اور مالک قول دے اور شافعی قول قدیما داو یا وایا دینا سمال مشہور دربان تکراروں ما کہ درهم سے قلیل دے درهم قلیل دے درهم نہ او درهم قریب کا قلیل زیاد کثیر تو هذا امام سے مشهور قول ہے مالک مذهب ہم دے شافعی قول قدیم ہے اور شافعی قول جدیدہ سے شیعہ میں مختلف ہے دے لگ دے کو تفسیر دینا بس یہ دے کمون دے بچوں کی عادت ہے وهو قول سفيان الثوري وابن المبارك داش ولم يجب بعض اهل العلم من التابعين وغيرهم الاعاده اگر اکثر قدر درهم ہے بعدوي وبه يقول احمد واسحاق يقول نقل يقول لماذا ذكر لك يقول من ذلك ارسمري يا عدن يشتري دين قول سري شبر بشبرين يا درين قول سري قدر الكف مقدار مقدار الدرهم سرور قول سري رد مطلبي وقال الشافعي يجب عليه القصد وان كان اقل من قدر الدرهم وشدد في ذلك اب کے ساتھ کہ امام شافعی رحمۃ اللہ علیہ وزے دیکھ روایت مرفوعہ نشتا دیکھ روایت مرفوعہ نشتا تو چھ نشتا کا نبی شافعی سے پاگے مارو کا کڑے بگڑی
नमा जवाब दत्ता करे कि मा जअल अलैकुम फी दीन min haraj ma tarat lain sta ma weki anandari sas di pajama da lo pridi no me balwada amaku macam cepa gandagi ki ne usta pajama ki di umum me balwada se cepa ka maafu jadi au jira istijam al hajar de ukala umum me balwada se cepa ka maafu na maafu umum me balwada au yom masal hadis mawjud di ha da aisi siddiqi wa ماذا يحبي تارين استدلالكم عائشة صديقي أسوي إذا أصاب صوب إحدانا شيء من دم أنا قلت حديثا إذا أصاب صوب إحدانا سمعوا شيء من دم شيء لك إذا أصاب صوب إحدانا شيء من دم إذا من ذي يكذي جامين ترى لك مدينين ولا سيدنا نبلته بريقها بلته بلعه لم دخل ثم قصعته بريقها بلته بريقها ثم قصعته قبل ما قال بلعه بدرنا دين معلومات هذا قدر ما نقول إذا صار صوب إحدانا دم شيء من دم شيء من دم نبلته بريقها ثم قصعته بريقها تدخل معلومه او خدا قدر درهم سے شیرے ما گورا لاس تے خور کے لاس تک سے خور کے خدا چکم جوور زید دا لاس خور کا چکم جوور زید دا اشوا وہ بیا رکھن دا دے گران دے شافعی نے بڑی قلیل ذکر تذکیر دی جدید قول لا دے وصل بے کے ہم دے کہ یاد ہے دا احمد بن سو قول دی سلو یو خدا ذکر دے کرے نماز کا دے قول سے شبر فی شبر کثیر دے کم قلیل دریم قول سے قدر الكهف تقدر اموالا سرورم قول سے رہنا مطلع بھی زمون دا امام سے او چکم دا کوفے والا مختار قول لے سے قدر درہم سے کثیر دے او کم قلیل نا لازم وقت اور بالکل قدر الدرهم كثير دي ملتيپل او د کوفه او دیم قول چې مشهور دي د امام صاحب او د مالک هم د شافعي قول قدیم هم دی دا چې قدر الدرهم سره استلیل دي زیات کثیر دي بس په مولانا سے بابا ما جا فکر کا بس کو خبر کتاب دے رہا ہوں